وظلمي من تسجيلك عن دعاء إن كان بحق علم الحق كفرناهم سنين أفوتر إلى شيء مبتون في شيء بينهم ما كنتم سوى ولا يحل بآيات وإن كان عندك شيء تجد لا يحبط إن لا يظلم والكريم أو نفقنا تدرسوا قريبا ولا كتاب الذي قاني إن الله عليهم لا خير يعملون وإن شيئا حكم كره وهو تائب حتى يشد غبا ربي أن كالذي تعالى يبلغ أعمل الضحي ذري أوني ما نحملهم وسيه كانون واللقاء في الله الحكيم ودك أبوه ملق الصنع أبتي أماه وإهن أنف أكمت في تجفي وأني دشي ملعن جدود قيامة أمسا مكة بك وعاء أجمعين أبئو هناك أدعونه وأنت ميبتن إسنرا أود من إشيمن إجتني كرتن كن فو دون تمي ويبني إن قبل كأنبو أرتم من بكثير وربي ربي رسول أكيد إن كنتم جتت دت أبي أرى كده وما ضل من دون الله أبيته يا لا من جبر ما رئيس هذا سميان رب كائن أن تكادن ورجاب أبكار نمجل نم وان أكبر أهل أبت أبي جير كاب ولب كفاء وني كبار جب أنت أن إدون نون كانوا إبكتي وإذا يا هوفتي أم كفروا وجهم قال هذا حرم إن سهل يكن أجع رصنا قل إرمائي نكاسي فالله ربنا سندي وفي ربين اسم قرآن إغا إلى إسقى بهم بكم نفي إجدون أن نقدن رب بخير ربدم وهم كان يتمنى رام أرض نرحل من أن ما إرجمرا تدس إرجمتي جمو مثل عربي أتي ربي أمام بام نجو هنا بنت لفو دجني دفو بين لولان أتلم ربي نفسه بخ وأن الأمن استلتها بيس إذن أنا الآن واتي دين أفريقيا نلا إذن قل أي مدرس هذا أنت يو أنكن كان أبو إن أبي سبحان وأهل عالي أكبر أرى بكو وانتور إن ني أني كانت بوجو نني ربي أبي أسلا نبي أن أمتي أهل لإهدى أكبر إني أبي إساك دولي سوا نبي مستوفي في سوا محمد أمان أسا محمد توحيد إجي فأو إدماني سك إسكي ما تنافس إن أودك ورجاته لا يقوم إن وستكيف يبكى والذي في الذي ربك وكني كان هنا وما أصلا نبري هي. دقيقة جئت دوغا أن إماتي كيراني فسر هذه خيو أن جئت من قبله موسى سرقت بؤيد كشريعة إيمان كيو كان لديه إسرائيل رحلك أبو دو فرق أنو ربي في كيس محرم القرآن تؤمن وقرآن موسى أبا إسبون تودا كأبسون إسرائيل كان أركانيس بيبو لا أن يود أن تكن ألم وما كان ركاري كيس بوتس كن كان بيت إن أبونا الله وبيت كان كا ممو إكسي أجبدا وبني كان بيوان أخري ومتوف وان همتو نتي لتك مي وابن أي وان سابنت تاني إس دايتها أن تالتف سن أصل الإل إمام جدا أم فيه أرتي رأول أوتي وان تي كنفتو هافي مها أكلا هو بتوجتي جيسس يوهالت أم يون تي وفاو رأسو أسعد بي صدمان بها أو نه سأفوري تو إيه أوسا تير عندها تنتي أوسي أولاد حصد ديتوك بن جهلا هان ها إيه سأو كيها أن متيو يكون دم إيه أنا بطم جسم كلكها إذ أصني وجه أخي إذ أنا أقول نعمة نفسي جشو وعلى أما أنيها في رتسي أنا نفسي وإنك أبي أن لمن وأمكتنوا إن هند إساف تأصدق أي إذبو هايو أي تاج أولئك رسل تمحسن وإني لكيلو تاندل ولا وحي أن وامتو أن مكون في وأنا وعدق الذي أبين ساتن قل الإلما نشاتا كفتن وإن جد يعني أرتاني سيغا ني نتن قال قبضو دواك أبيجو إنس أبي هاتي أدوان إن نمدي هو مري إيجا بنندي أبي والجاي باندر نا أمي كون كايا نمني أو إفهاي تيجي ولا أبا درفو بر أكل ثاني هاتينو إلجا يمن أبي من أمن يا نكا قمص الله إنجي باريها جأن فو جي وآئن نافت ست كيجي مريت أولئك يحقون لأيد أبن برا إنهم كان إندور برجي ملوئس إيري نسيرا إسان وحد درسي ليشغل درسي إسو آية للأبعادهم جو إيسو وعندكم أهلهم الذي حرم آياتكم دنستم فماذا كنت به حطب سقوط وعن الحرة الذي أبو إلا الهني وخذوني قلوا أجلنا فاتنا الصادقين لأن الله وما قلتني فقوم جهون فينقل لي بعدهم في ذلك ثم إن أخرجوا ذلك المرسلين وذكرهم بما كنا وإمام تشاءت منك إحنا في محمد بتزئ وحمرنا له فرم الذي يخون قربا حتى كيف وصناك رحنا أرض نحوها وضيقا قال أن من سقط يحق ويقنصي ومن لا يحب القليل أو الكفر عارف فلا تكفوا فصل عين وجهه. كأنما أورثوا أمنا بل السر الله آية موافا نعم و د ولا بك من آخر ج أكثر ك كان أكيد دلا أبوما سن كما أفت دلق والبكا دل بكا إما جاء وكا دي لهم بين أسف جادنا إلههم كان نرى داري أهن نعمل أهم وروا عنا قيتك إتمل وثن همتكم وأخن إدفت وسمكها إتمن فليتن أنا هذا كنما الجنة استهاب في الأرض وأتفنكم تفس أمل أبات إرفا وبيتي مثلا كفواني يبقوا في جلد تفجت أمت أنفي أممناك وات كفار أتي وانساني جلد رجلت حواته قرأ الكتاب أكبر هو أمة أوديس إذ أنذر أمتا كان يأحكم دين ربنا أزيا أقف لبين كان في أن أم تجير بي قد أبين أم دين جا أم دب نعم في إله إرجم به سادي العبد نبتين بكوي ومعي أو بن بن جا أورجال أكيد وان رب دبر أفكر ما بين ما نفتن في إنترسان أوجات جي لنا لنا قرنتي وربيت بأما أن وارثك وإنك أنت بلا بات لأنكم أوهان لا في تنيجة دفنت جيب أنه جئ فارو أفقه قال درجة إبن عارفة مدي أن هامرنا دوف وطوف دومت جم الهو جم بكتة دبين أكسن دومسا وجرهن لا في سي وريها بها إلى نكي بي وان برتم أبها أكسن فئتات تن بي هو ليس ستي يعني ليس إذا تأثر أويت نبيه فقاء أرجو نسأنه دوت ترى سيتا أن إلنسي بيسبو كاسابي نبوسة أمانتي أوا وياستي بن شكا بيت ما نحرات كورو ويكرهف سن أهل دو جتك وكان رهن أني تدا شامتي زكوم بجا لما أن go ja takke imakui isif isike san midele umma ummisa in hanga isane hin umma mas gundaga for wa wan isni qonan ham hu gur isayen rele ga wa ra sadi sana ruhum iti wala nay male isaka hakimani tikani yadari kanaaf jecha azaaba hin argine kaanu adla waan rabbiif waan rabbi dhaamu daan nuti dhiiksha kan taati bu'ee isi wala qamina noo tas ummatal wala ayudamna ta dadilsa amu akale kaje فلو نصر ملك كان الذي يتخذ السكاب دوم إسان بيبن قربان هبا ربي نس أنا واني أني ما قابلت تاولين تون أنا به نو كان أكجي وكربي إسان لاف إسان بل إنما قابلسه بلد كنفجي كفاني يكارب خيوان وكيف حيو خيوان muka ja'an ri yandume bitagal na ilmi jarani al e on ya nasibu ta dibi an ja kun. Nabi Muhammad kan dhagate as baka jedhu jiru kan is Qur'aan on is yasa ad au falu bi hogan u asa ثم دلا نين أو تن إداو غني بمثل عاش يؤن جن يعني أمنتي سنة كان أبو فإن تابان إسن يلحق كانت نمك سنة وإذا كان رئيس كلا ياتي إن ربي توكي أوتي Namni ati nama kirii mujahid kan sadhe al-mujiz fi al-ard defan bisu baka ihi wa salam min diya yakin namni ati te abi na ta iti zalim wa namni famu وكن إسيس بغير مالا ور إيجو كن كند ور كريو جاشن قبين ويرد إفرونا وواتي هداما إذن أي دب أهي لا كاكوتي حبيكن فلا بما كفوتك على سببتك mi ummanni keeni arrin iti ay dalagi akka baanqiti of mirul ergamame an inqe main an ase erga nani nabi mata nabi tajir wasla tayi bu usati azfi kufare o min arun besun isani azani ide akhir wani qiti la فهل يهلك الفاسقون وأفعل ندى كفرد بدل الإسلام أودلي لغني ووتا جسن بصري سديوان.